شمس. شمس. جيب. مرحبا شباب. شلونكم؟ شو اخباركم؟ وياكم مصطفى ويوسف من قناة جاردنز TV. تحدي اليوم حيكون الكلمات المقلوبة، كل واحد عنده خمس كلمات يقولها بالمقلوبي والتليفون يطلع لي اياه صح. صح؟ خمسة. انت جاهز؟ يا ويل. انت جاهز؟ اي جاهز. ويلا نبدي. يلا نبدي بالحيوانات. يلا نبدي بالحيوان ان شاء الله. دقيقة، انا اختار لك وانت تقول. يلا. انا اختار لك حيوان وانت تقول. يلا، يلا. وانت تقول الكلمة بالمقلوبي. يلا. نعامة. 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 مع دقيقة. نعامة نعامة أمعم أمعم أمعم. معم. دقيقة. اقول لا تعيدها، ايوه خسرت. يلا. نعم. أول كلمة عصفور. دقيقة. عصفور. عصفور رو عصفور روف فصع روف. تقوله؟ اوقف. روف فصع روف فصع. عصفور. تمساح. تمساح. ام السؤال اح تمساح تمساح حاستم حاستم حاستم. متساح. متساح. مرتضى. لا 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 لا، يلا عيدها مرتين، يلا. تمساح حاتم تم. تمساح. حاستم حاسمت حاسمت حاسمت. تمساح. صارت. زرافة. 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 اوقف. زرافة افارز افارز افارز. زرافة. زرافة صارت. لا صارت. هسه شنو؟ انا اثنين انت واحد. اي اثنين واحد. انت بواحد وانا اثنين. خلينا نحول على الجماد. الجماد. اوقف، انا اختار لك. يلا اختار لي. اوقف. أقول جماد. لك إيه. اوقف اوقف اوقف. جماد برج. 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 جرب جرب. برج. ستلايت. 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 اوقف. ستلايت تيال. اوقف. تيال. اوقف اوقف، بس خليني اركز، لا تحكي. اوقف. ستلايت تيال تيالتس. ستلايت. ستلايت. اوقف اوقف اوقف. ستلايت. ستلايت. لايت. اي ستلايت. كاميرا. كاميرا كاميرا هراكم هراكم هراكم. شو تعارك؟ منقارة. ايش هاي؟ صارت مسكارة. مسكارة. منقارة. مسكارة. غلط. جماد بنطلون. بنطلون. دقيقة. بنطلون نور نورطني نورطني. اوقف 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 اوقف. لا، بنطرون نورطنب نورطنب نورطنب. اوقف اوقف اوقف. نورطنب نورطنب. بنطرون. بنطرون بنطرون. بنطرون. بنطرون بنطرون. شو الحظ هذا؟ بنطرون. شروق الشمس. شروق. yes. شروق الشمس. شروق الشمس. شروق الشمس. شروق شمس. ما اقدر على الشمس. يلا شروق شمس. شمس. بس ايش صار؟ ما حلوه. سمش سمش سمش. سوشي. شر شمس. سمش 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 قريش قريش شمس. ليش عدتها مرتين؟ شيرو. شنو هاي؟ شيرو. وصلنا لنهاية التحدي، نتمنى انه نال اعجابكم. لا تنسون ال like والاشتراك وعلقوا لنا جوا بال comment شو تحبون تشوفون بالمقطع الجاي. Bye.